يار 500 مون کي ملن، 500 تون ڪر، هوٽل تي ماني کائون. ڪهڙو فائدو؟ ڪهڙو فائدو ڙي، ماني باني کائيندا ته ڊرو ڪندا ته بوتل به پياريان ته بوتل، هل اٿ اٿ اٿ. ڪهڙو فائدو؟ فائدو ڪهڙو ڙي، هر شيء ۾ فائدو هجي ها. ڪهڙو فائدو؟ چانهه پياريان ٿو، چانهه به، هل اٿ. چانهه ته پيارين ٿو، پر ڪهڙو فائدو؟ فائدو هر ڳالهه ۾ هوندو آهي. هر ڳالهه ۾ فائدو هجي ڇا؟ هر ڳالهه ۾ فائدو نه هجي؟ نه، هر ڳالهه ۾ فائدو نه هوندو آهي. پوء ڪهڙو فائدو؟ مان الله ڪٽيندومانء ڏاڍو. تون ڪٽيندين؟ ها. پوء ڪهڙو فائدو؟ مان ٺوشا هڻندومانء، ٻڌايانء ٿو. تون ٺوشا هڻندين؟ پوء ڪهڙو فائدو؟ هل ڀلا، پئسا به مان ٿو ڀريان، هل ماني مان ٿو کارايان، هلو ٿو هلون. پئسا تون ڀريندين؟ ها. پوء ڪهڙو فائدو؟ پئسا به مان ٿو ڀريان. ڪهڙو فائدو؟ مان قرآن جو قسم آ، ڏونڊا پٽيندومانء، ٻڌايانء ٿو. تون ڏونڊا پٽيندين؟ پوء ڪهڙو فائدو؟ مان ذليل ڪندومانء، ٻڌايانء ٿو. تون ذليل ڪندين؟ پوء ڪهڙو فائدو؟ مون کي ڪاوڙ نظر آئي يار، مون کي ڪاوڙ ٿي اچي. تو ڪاوڙ ٿي اچي؟ ها. پوء ڪهڙو فائدو؟ مان چوان ٿو مان ڪرسي هڻندومانء. پوء ڪهڙو فائدو؟ ڪرسي ته تون هڻندين، پر فائدو ڪهڙو؟ يار معاف ڪر مون کي، معاف ڪر، معاف ڪر. توکي معاف ته ڪيان، پوء ڪهڙو فائدو؟ مان قرآن پادر لاء هڻندو مين، ٻڌايان. تون پادر تي هڻين ٿو، پوء ڪهڙو فائدو؟ مان قرآن پڪڙي اهڙو ڪٽيندو مين، ٻڌايان ٿو. پوء ڪهڙو فائدو؟ ايلي ري. مان وڃايان ٿو، ڪهڙو فائدو؟ ايلي ري. تون روئين ٿو، پر ڪهڙو فائدو؟ هر شيء ۾ فائدو نه هوندو آهي لانتي ري. پوء ڪهڙو فائدو؟ فائدو نه آهي ته ڪهڙو فائدو؟ مان ماريندو مين صفا. ڪهڙو فائدو؟ فائدو ڪهڙو؟ ڪهڙو فائدو؟ ڏک سهي ڪهڙو.